راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتا راديو أب زلخمو سلام كبرى سمعتي ناي ساعت زي فنونا يفلم الله زانتا قبل كيترواندا ناي زدحنت منسي إما كلي مبل 10 تخلته كفالون سمناو مدب سبورتن كتقلليو مكتالكم بخبري نعدم نابزينا قد مسغارنا أرساتو كقدملكم بسنكي كوفيد تقاريزو تصنحي قدمات بشكلتا داقم أب جمرلو إرتراوي ناتنايل تسفاتين عود تقناتيفو ناي بريطانيا تارقاب زلو مكينات حبيو كاب فرنسا نا بريطانيا كسجرز فتاني إرتراوي تتحيزو أب السودان زوبا دارفور رابزتو قهار حدش قجت 10 سبات تقتلهم راديو إرنا ناب زرزراتو مسن نسجر بسنكي لبدا كورونا فيروس نوارح تقاريزو تصنحي أهقراوي قدمات بشكلتا داقم أبز جمرلو زلو اوان إرتراوي ناتنايل تسفاتين عود تقناتيفو تقدادا ماي بشكلتا ناتنايل تسفاتين أبتي بقدام 25 حملة أبي إيطاليا استخايده 137 كيلومتر شفنا وردر سالساي درجة بمحازيو دميقو أبال دوب أفريقايت كونتيننتال تيم نيبون تيليغراف ان تليفون انتيتي زخونه ناتنايل كاب 30 كلباس تواتو 194 تقدادمتي أبز تساتفلو ناي حدا معلتي وردر كلاسيكال شوركيتو مونتي كوراليو نزعوتا مزقبو أبتعلت إيطالياوي جيوفاني أليوتي نمقدادمتو بحدا دقيقا 4 كاليتاتن بنفلاي قدمواتيو دحيرا 6 تقدادمتي حيزا كابز مسأت قجل لدما إيطالياوي ساميل ريفي قدمي ناتنايل مزازمي مسمر رقيتو ود 21 عامت ناتنايل تسفاتين تعوات بچان صعدان مالياتات زور رواندا كل التشان عسرانيو أبرس زي ناتنايل تعواتي صعدا ماليا زور لا تروبيكالا ميسوبونغو كخون زبقعي أمتساي لعل تسفا زلو إيرتراوي تقدادا مايو كبرات سمعتنا سفيح تعستو سمنا مدب سبورت أبناي لومي فنونا كغرب مخانو أقدمنا نازق أخركم حدا إرتراوي مس تولاد جيني بمخان ناي بريطانيا تارغانا بزلوا مكينة أمتسعانيا أقحوت حبيهم نا بريطانيا نمتاو دحر زكايد وفتنه ببوليس تتحيزهم أتوم ما بكل عدمي 10 زركبو حتى تعقبا أتا مكينة بسمينا فرنسا بزركب زوبا نورماندي أب حدا معدل نادي أبزعرفتلو تارغا ناي بريطانيا مخانو بمرقاقات يوم تسغيلوما حيزاتهم نا بريطانيا كتملسيا زبل امنة تكوان تنبرهم بريطانياوان بسعت هاجر زخونو مراح مكينان كالايون قرد عدا زبل دمت سميعهم بونبو نا بوليس دويلهم اتهم حتى تعقبه كهدمو فتينهم قنا كملتو ايكالون بوليس نتهم حتى تعقبه تحت عدمي نابز الليلو ماكلي وسيدوم اتماكل كقبلهم فقادنيا بزي مخانو قنا بوليسون بنات عفنيوم ونن تمكينا اتهم حتى تعقبه نغحبو اب مسعاني اقحد زنبره نبرتهم سلز دربيو بسرق نبرت ناب بوليس طرعا أغريبهم هالو أب السودان زوبا دارفور بستوغوهاري حدش قجت 10 سبات كم استغطلو تحبيرو اتي أبز حلفيك أدام سنبت أب معراب دارفور استوغوهاري قجت ناي عرب مبقول زلوم أستاد حموشة ميتي زخون عطغات أب حانتي تسألم تدك أبات زنبر لاقشت دحرز فتسمو متكعتي كم استوغوهاري تقليزو منقل السودان أب دارفور متكعتي كم استفتسمو كوان تتغسي أب هزبي زوارده قدات بزرزر أين تسرن انطغوني 10 سبات كم استقتلون لعلى سوساد ما كم زغسلون نني عين مسخاكر بمتكاس مع كنازينا تصبصيبن قدامي مينستر عبد الله حمدوك ناب تغچت استغوار لكبابي توساخي سراويت كوافر مخانو افليطلو اب دارفور اب مانغو ني عرب مبقول زلو ميليشان تصلم تدقباتن كاب 2003 سنات حيزو بستولع غچت استا 300 شح سبات كقتلون كلو لعلي 2.5 مليون كاب منبابروم كم زتمزابلو يغلص بريزيدنت السودان نبر عمر حسن البشرن حيالو العلوت أز السراويتن تسطان تاغر أب دارفور بستفتسم جبن أب لعلي سبعونت أقرابيت فردي جبنياتات كم زخصصهم يذكر حدي كابتوم أب دارفور بستفتسم جبنات زخصصو مرحي نعرب ميليشيا ويجانجاوي زنبره جنرال حمدان دغالو دحري ود كسرعت بشر مكتل مرح جيزاوي مسغاغر منغ السودان كوين لو كورا سمعتنا زينا تفصيم له قصيلو مبل 10 كفال زانتا إما كلي كسعبيو ويني سليمان كترغلنا إما كلي
ናይ ግዳያት ግዳይ ካብ ህልቂት ሩዋንዳ ናይ ዝተረፈት ጓል ኣንስተይቲ ታሪኽ ጸሓፍቲ ኢማኩሊ ኢሊባጊዛ ምስ ስቲቭ ኤወን ተርጓሚ መምህር ፍቅሩ ኣያ معرف عسرت خلتان زفلت أزبلي أم صناتو أبتعين مدري حنتن إشتين مستنتني اتتقم بوتها فتيرة نبركو أبلبي تبربر مسبلكو تحيزي كساب زدقس مسيك سيابي هيرزع لله قالاتو زستنتنلا منفساونتي زخصصلان التقدست جردينيا نيرا كستنتن كلخو نابت من امنتي زخوني እግዚአብሔር ይበጽሕን ነትዕምቆት መንፈሳውነተይ የደልድሎን ነበርኩ ፍርሒ ዙርያይ ክኸበንን ከሎ ኣብታ ሃንጎፋይላ ተቀበለኒ ዝነበረት ንእሽቶ ቦታ ዕቁባ ይሓትት ነበርኩ ወላብቲ ብስጋት አካላተይ ዘንቀጥቅጦሉ እዋን ውን እንትኾነ መንፈሰይ በትናዓሙቀ ዝኸይድ ዝነበረ ዝምድና ይምስ ኣምላኽ እናጉላዕለ ኣኸደ ኣብዛፍለይቲ ቦታ እዚኣ ብመንገዲ ጸሎት ኣቢለ ዝኣትው ዝነበርኩ ሓንሳብ ምስ ኣትው ኸኣ ብዘይ ምቁራጽ ዝጽሊ መቁጸርያይ ከም ዝመልሕቕ ሙሉእ ኣድህበይ ናብ እግዚአብሔር ንኽገብር ይጥቀመሉ ነበርኩ ነፍሲ ወከፍ ፍረ ድማ ሙሉእ ኣድህበይ ኣብ ወንጌል ንኽገብር ቃል ኣምላኽ ኣብ እምሮይ ህያው ንኽኸውንን ይሕግዘኒ ነበረ ብጽሞና እጽል እኳ እንተነበርኩ በመንቅስቃስ ከናፍራይ ግን ነቶም ጸሎታት እብሎም ነይረ እዚ ኸኣ መንፈስ ጥርጣሬ ኣብ ውሽጠይ ከኣቱ ዕድል ክህብ ብዘይምድላየዩ ከምኡ እንተደኣ ገይረ ኣሉታዊ ሓሳባት ክወረኒ ግዜ ወሰደን ናይ ሓንቲ ቃል ትርጉም ከስተንትን ሰዓታት ይገብር ነበርኩ ከም ምሕረት እምነት ተስፋ ዝኣመሰላ ቃላት ማለት እዩ ኢድካ መሃብ ወይ መምራኽ ማለት surrender ብዝብል ቃል ንመዓልታት ኣስተንተንኩ ንገዛ ርእስኻ ናብ መልእልቲ ባህርያዊ ሓይሊ ኣወፊኻ ወይ ተማሪኽካ ምኽኣል እንታይ ማለት ምዃኑ ኸኣ ክርዳእካ ኣልኩ ንገዛ ርእሰይ ሙሉእ ብሙሉእ ንእግዚአብሔር ወፈኽዋ ጸሎት ኣብ ዘይገብረሉ እዋን ካብ ብርሃን እግዚአብሔር ይወጽእ እሞ ነቲ ሕሱም ናብራ ናይቲ ዓይኒ ምድሪ ከም ዘስተውዕለሉ ይገብረኒ ነበረ ንሱ ኸኣ ዝጽወራ ይነበረን ኣብ ኣጋም ወዳእታ ቀዳሚት ወርሕና ኣብ ዓይኒ ምድሪ ፓስተር ሙረንዚ ዝብላዕ ሒዙልና መጸ ናብ ገዝኡ ካብ ዝኣተናላ ዕለት ጀሚሩ ብርሕራሐዩ ሒዙና ነይሩ እዚ ግን ኣብታ መዓልቲ እቲኣ ዝሃሰሰ መሰለ ኣብታ ምሸት እቲኣ ኸኣ ተጸዊጉ መጸ ነዚ ዝስዕብ ቃላት ከኣ دربيلي أبوها حدقنيا تسينيرو بلني كنجرجرنا بلا انتي مالت كايو بخونتاتو أسيسن بيدنا بركو نبوي كمكيروس لزنا شوط رايزي كونس نيرو بمبال نبوي أب حلف سنبرا جيرو بمغلاطو زيادة حقوي أب كلتز سبرن حرقي نيرو زخون خب أبالات صدرا بيتي ميتو كخوني خيلي ليك أمنا يدلخون باستر أي تقاقي أبوي أزيتو عيسى بنيرو من ألبات أبوي سلزخون زي كونس أنا خب زقاج أمون السبات اتستعي يوون كبلك كاخل بالكو عيفالون إما كلي أبوه حسوم تتسينيو مس RPF يتحبابرنيو دحر مبالو نتن مساي زنبرا حيزو من تداقتي لو مخن بالسنك إما كلي يكون أبو أبزا كايروز نبرا نتفتات تقود عميم زهاد نوازلو
بلن ناباي إنا تأمته أعنت خلن ناباي عليبو بمنبارو كنم نبلني أبغزاهم شدشت مئة برات بومبايدن زرزر اسمات نايز قطولو هوتون تصنيحو بازا مخنياتكم توتست هدونو زلو هوتو قديموم انت زيد قعس بنتصارو بتوتسن قتل محلنا مالتي وسخاء اتمرزم حسوت نايتو مخررتي ناي باستر مورنزي ناي ممززان عقمون زميتو بزتردأكو فتسيمي كأمنا يكالكون نوبوي كابنوي اوانات هيزو يفلطيو نسلتو موطعتن سؤناتن توفي يسرح كم زنبري يفلديو أبوي كيف لالي نتوتسي هوتون توان زقلقل أبيات تمرتن بيت مقدسن يسرح كم زنبري يفلديو كم يابيلو دايمو برد حبيقو وي سبات كقتلي حسبني ريلو زخصو أبوي دي كونن نتوم هبقزانا تأكيبهم زنبرو ولا انت تقعنا أي تقتلو زبل زنبري باستر اترخيبي يوزبلو حبريتا كاب حلفتهم زرخبو يحبيروني اتزحزن كأ كم كلهم كالو اتروان داويان اتوم سبسلت انزهبو زنبرو حبريتا كم زلوو مأمانيو أمري شلو بلني بوشت أي أبوي بهيوتن كله كم زعينت عين زي بل حسوت بزعبقو كم زي يوري وتفلتني قتلهم خون اللو بلكو قتلوتو مخني كخون انت دا أخوينو دما حدقن ياسب منبارو كورين يروام نزا حساباتي كن أمونغو خلفكو كاب سدرا بيتي يزخون يخون سب مويتو كله يخلي ليك أمنا يدلخون نقو زتصور حيلون أين برنن بباستر مورنزي أزي كم مقطعي استل عليه تتقلعي ويكبل دلخو كمي كيراكنكم أكبر اتقنكو كاموت حبي الناس نبرع ارديو أبتاد أغتئا بلوهاتي تمتنا كوانت زي نبري هيوتنا أمولو دنقات أناتو يوزمر كوس نيرو اتغلو كنتاتو كتري أنكالغا كم حاجة زلينا قربا بتو زي كونس لكع كم توم كالوت قتل تجيروم زتو متنازل برو كم زي سب وي كم زي قدمتو خوينات مودو كنت أنت زلنا دودو عجيريو كتمتنا جميرو باستر سما بوي كتألم زي سمعكوبو حرقاني كم فلاي قطعي كوكوزات رايك الكل أبوي حيدة هايتواردن بركو نمجمريا كزي كبابتا عين مدري كاب نعصو دمتي كبابيني تزاركو أبوي بزحت أبنا جونيرو وانتر أخوينو نمنتاي نتوم أبا أفتق قزانا تعقيبهم زنبرو زي عدلهم مساريان يرو وانتر أخوينو قزقنا تقاتلن منتاي سقيل يكري مريتو عاليت هوتو ناي مقتال دليت انتر أنير وخوين غي هيوتو خي زرارو قولون بيتسبو فح كيبولون كلو زي قتلو نقران نسكا باستر مساري أنير وانتر أخوينس نمنتاي ناين ندين كابتون قتلت زي تخالا خلالنا باستر مورنزي اتا عندبت مقص علي سنبادو فطرلو اتن مسايس نبراون نتي هيوتن اب ايدوز نبرت سبعي كم زخدافر مخالي كامناي كالان باستر سقبلي زبل ملكت دحر مكبارو ابنا يبا كلمنتن بتخريستيانون برد كم سترخبي حبرني ابا كلمنتن اتن اشتين كلخو دناقل كنكون دلينا لنا مسمح زي زخدنايو حيواي كاهن مخانيو أبا كلمنتين أزيو حيواين انسساتات كي قد ملو عدميقو بلع أحمل تخوينو زحلفو فلاسيو أزيو بأس زتقلقن برات زي قربونوني نيرو اتباستر زبروز نبر زربا نصور حسوت كم مخانو ستلع علي كم ملالوسو أكدتني
اتمساريا بعين خاري خيري خباستر اي بعيني سي اي رأخوهم قنا قدس سبات يوم حبيرومي زحسو عينت هيكونم كاب حدا مهرسب كمزا عينت أبيلا بيلوز تمركوس الزربا أمخا أب كمزا عينت كونتات زئمناي نبرن أمو نباي بزي زخونة جبتي خاتون جلو زلخا مالتيو حدا زخونة صحف زي بالورقة كاب جبوتيو إذا عينت ورقة زي RPF ناي جنزبن براتن حجز نزقبر لهم سبات زوها بعينت ورقتيو أب جزاهم يترخيمو النابلي كمزي أفا تتكل زلا برات زحزن كمثل أب قدمي فلفل أبلو إزي ترى زغونة صحفت زي بالورقة ديكونا توم تقامتي زو تقوملو عينت ورقتي كن كابزن لعلي كتقمهم ويكالكن مونا حدا سب كتوجزو كمزا عينت مرتعن ترأخونكم تتقومو إذا كان قلت أنتي كوينة من بقلي وسبيقات لخمزة لو وانت رديني بالكوا باستر اتا ورقة عاتفو أبجبو النأتوي ندققتو وزي صنا حنساب تطوها بالكوا قدس مصحفي كاب غزاي تملاكو ونمو قدس مصحف كالقحني حفرة تسمعو غزانا انا خوينا كم زنبرتي فلتيو كم زمصلي تسماميو خدا أمروي بتوم طعمات قدسات قالات كسريو ادلي بمنبري حكوس بالكو اتم بصوتي كمزي أمروي ساحت كوكيرن تمتاني نباستر أبزي ساعتو بدفار عشنت كبروتون أقلوم كمستفتاتون كوكيرن حسباني من البات حق الميران كوناي خلعين أي كتسن منقل نبوي ككلاخللو قدني ميرو أبتا قزيتي أخا باستر كم مدحن زي كونس كم حدي حباسيي وي أسارييو كوينو نيرو بتوسخي باستر مرونزي بزعبا بوي كمقو ترقاقيو كزارب مخالوس بزح بيوتنا يمصنح تخقلو زلنا كوينو كم زي تسمعو سئمتي نيرو كم باهلي روانداويان مستيراويانن سمعيتهم نسب زيرئيون عينتيوم باستر حدا معلتي بيوت صنيحي معرئيو تطو كبل يخئليلو انت سحسب كم زجيرو وجد أو سمعيتو أي من هذا اللي نيرو باستر مرونزي أمدك أسخف لخوينو راديو أبزو اللعلو كاب قدعي كناقف اتسلنا بركو حدش برستنت ناي رواندا مدري يسمع نبرا أوراجانا أوراجا كوبي مستدقسخا كلنا أأذاننا كرابيلنا كنسمع جمرنا أبدلتو حقوس كأننا ينبغو بمنبارو وقق توديو قدي مجرشت أس كابز عين مدروتينا قد سدرانا قد خنرئينا بلنا شدشتنا بحنقوتا نحد حدنا تتمامتنا قد سيلو سمعنا يوزرباقن تسفانا أمهمنو نتوم أبكوبية زلو تقهات عليت هتو كمسكنا مفتو بلا قتيلو كاب زخونة بوتانا لعلي أبزو رجازي زبزحو تسي تقاتلو مالو سجد كد بلاني علم نزب عدنا زرلو عبداندو كتستوب عليك ألتنيا متيو كابز مكرازي كنا قفلنا زخيل أكالو يلانيو إذا برستنت بتتصبق سراحيلو ستقصو أبكو بيه استفدت مهلكيت أزيو كام محقواسو ستلعلي نتوم قتلت متان كزناقو عنك حقوسهم
$10 كسدلهم مخانو تمابصع سرحكم مس وداكم نخلهم صلاتنا خا اب تحت مريت مش شممكمم اب جنت كنبرينا مسزوم ددع ناي سرح وددر ايكلوناني اتوم ناشو ددعات مستودو دما دقنا استريحمكم هاريا بقتا يمحلالف بمنبرو تقيتن فاصان تسمع اب كوبيه صبق سرحيكم سريحكم دارغا كلهم صلاتنا مويتومي انت خوني نخلهم كنقتلهم كنكلالنا سرحنا نتصافف نحد حدنا تطمامتنا دارغا كلهم ابس خبابي زلو توسي مويتوميوم ديزبل زلو ابتو راجا دارغا 4 مليون زخونو توسيوم زقمتو نيرم كميلو كخون يخل صدرا بيتنا خي أبوي أدي فياني أغوستينك اتفتو داماسان حويك نيكسي بيهر يفتنني انت دأهليو حتى تكوو تكي مخا داوي أم مساق إليك تصلي جمركو سيدانك أبقزاني إن عقرقري بتصمونا مصلي كالاني دحرت مدري نايت برستنت بتان اشتو مسكوت نايت هزنبرنايا عين مدري زتفل علي سبات قدلو سمعنا حرقات تدمتي نايت جانت محساي نيرو بسعباي كايات الزارب نيرا إما كل خاخسا بجي ترخبتن كجرما كن محزايا اللي إذا حسب نيري كنا بقى صدرا بيتيك قتلي حسب كم زنبرن دا فلتت كم زي فلتت كوينة أتقربنا نيرا حج رخيبهم ولا أنت قتلوا زقد سني كونا أو قويتا حج غنتا يخسمع جنة كميلة 5 بل أبتزحل فركبنا صلوا نايت خوينات وي نيبوات صغطيوكم غيروا زخوني لك أما خاني لا نيري حج كن انه اتا زخبران زقدمت المحزاي انتم متكو وين تنبركو كم زي كبسات زرب جنت كم زخت بالمستمع كوا كبيت صموا تسمعني أبكوني كوينا تزارب المحزخ لعلمان اوان تمنخو أبي يونيفرسيتي مساران كليمنتين كنسحق أداوي حيزن كتصنانا عنن كأنزاي كراكفالين تمنخو سيطان حساباتي قدي كتصنا تنصنيحم ددحرتنا جنت ناي كحدت زربا راديو ناي باستر أبتا أنا يزمهر الله زنبركو يونيفرسيتي أما إتسابات كم زموتو أوجد جملاو حكيتيو أبو تاري مريتا قاتلنايا لعل 580 تدراغتي وي كدعتن هوتو قتلنا إلو تجحري كلنا تهنا يونيفرسيتي محازتين ممهرتين قلي اندما كبكالا درجات حيزن محازتين زنبرعين بزحات كباتن فاسيقا أب يونيفرسيتي كم زحلفو أفلت نيري بزعباتن كلن تفتوتي محازتي حبيرنا سحقنايو زبخنايو زصلنايو حسبكو كل تحلمتاتنا كنعبي كنفكر صدرخ المسرت زحلمنايو نقول غزي محازوت كمن نخون رقصنياتاتنا نيرنا حجي هيوتن تخلفو صديلن ايتسايان كخنا تمنخو دحيرخ أتانا جزانا كنملس التلمن مسات التبدابنا يا بوي متياتن انت زيت نبر مساتن معلوخ نيرا بالكو لبي برتو أكازا قبر اللي انبردو زفكرو من زفلتو من زبولو وايتودون نبعتي عمي تخا اكزابي هرزخنا ملكت كرئني تصلخو بزيكو والحدي باللين اتقنكو زئمونون زوكالون نسيو
أبكند ملكة زرقن حجز دليا التقوى سبيتي سمعكو باستر مرزي أملخي مسكن أنكو عن عخار خبكو بجاخ حجزني كقتلوني ما تقولوا ردعني دمت نايتا سبيتي كالليو أيتي شكركن سونيا أبتناي جهن شعت 173 قتلت 7 استقتلا عد مزدفقت مسكين ما بلتيا كل جزي كابي تمرتي أبز ملسلو نعي فروتا نحواتي دما هي بات إنها بتقبلني زنبرت حيويت سبيت يعني را كم زعباي عينت يعني را عويلي نعبز مسانات حبيك بلاد الأخو انت خونكن باستر بعلو كمل سلا سمعكو كيد راح أخابزي أنا تتصخ حبا أيكلني يا قريتا أبقى زيك تقطوي تخلني خي بجاخا رح اللي باستر نسخاني أملخ سابقا بجاخا دحنني إذا خمس قبر كان ولا حدا سبايك نقرني كما وصل كايت رأيني باستر أنا خمت رأيني عباي سبيتي زغود أكو سب كأي باللي أنا تقلقتني هاجر أبقى زيك عقوب عيك إلني أنا أمون هوتي كيدلي إلو نتمعتو جمع بلو اتم قتلتي ناي هادن مزامروم إنا زمرو كبرحو نتجزا كمزو سمعكوم مسكين سوني مليسا كتوج جمرت أبو أمريك أرز أفتنكو بتنقد أنتن حنقالاتني أقرا كندي ناي كيترحو كبكو قوانت دلوخو بتتداغاغا مسكيات لبي إنا تررق الدخينس نبعت أبيني نباستر مرنزون بزح أي حس كلون مخنياتو اتم قتلتي دروري أماني رون تخينم أمراتي نبرون أنتي عميتي إجزابيرنا نفس سوني أمنكس السماي كقبلا تلخو دقي مدموا سخونا ملكت كرئني لما نكوو باستر زخونا قال كيس تنفسي اتازحتت كوو قدس مصحف أركيبون خداي بقطبت كفت مسبل كوو مزمور داويد 9 حدن كفتكو أبوها إجزابير تقعين أردين زوكلو أملخي مخانو كمز أوديا حدناين كابزت فيران كمزنا كفنين بقل قليقو أبو البيبو أب تحت أخنافو متسقعي كمزهبنين ومن سلازخوني كحلوانن ككلاخل اللين مخانو كابت بليتي تسنبج بمعالتي زور ورفلعتا كابت بسألمات تقذف فيرا كابت بقطري زقت الحمام كفرح كم زي باللي أبت قياشح أبي ماني دما ألفن تموتو أبايكن كم زي بتصح أمبكو أزي تكتاتلو زلخم كاب كتما باريس بغتا زفنو دمت راديو رنايو ناب سمنا مدب سبورت قد مسغارنا ناي ساعت زي كندي نتا زينا كسمعكم
ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ነዋርሕ ተቋሪጹ ጸንሐ ሃገራዊ ቅድድማት ብሽክለታ ዳግም ኣብ ዝጅምረሉ ዘሎ እዋን ኤርትራዊ ናትናኤል ተስፋጽዮን ዓወት ተጎናጺፉ ተቀዳዳማይ ብሽክለታ ናትናኤል ተስፋጽዮን ኣብቲ ብቀዳም 25 ሐምሌ ኣብ ኢጣልያ ዝተኻየደ 137 ኪሎ ሜትር ሸፈነ ውድድር ሳልሳይ ደረጃ ብመሓዝዩ ደሚቑ ኣባል ደቡብ ኣፍሪቃዊት ኮንቲኔንታል ቲም ኔፖን ቴሌግራፍ ኤን ቴሌፎን ኤንቲቲ ዝኾነ ናትናኤል ካብ 30 ክለባት ዝተዋጽኡ 194 ተቀዳደምቲ ኣብ ዝተሳተፍሉ ንሓደ መዓልቲ ውድድር ክላሲካል ቸርኪቶ ሞንቲ ኮራሊዩ ነዚ ዓወት ኣመስጊቡ ሓደ ኤርትራዊ ምስ ተወላዲ ጊኒ ብምዃን ናይ ብሪጣንያ ታርጋ ናብ ዘለዋ መኪና ኣብ መጽዓኒ ኣቑሑ ተሓቢኦም ናብ ብሪጣንያ ንምእታው ድሕሪ ዘካየድዎ ፈተነ ብፖሊስ ተታሒዞም እቶም ኣብ ክልል ዕድመ 16 ዝርከቡ ሓተት ዕቑባ እታ መኪና ኣብ ሰሜናዊ ፈረንሳይ ዝርከብ ዞባ ኖርማንዲ ኣብ ሓደ መዕደል ነዳዲ ኣብ ዘዕረፈትሉ ታርጋ ናይ ብሪጣንያ ምዃኑ ኣረጋጊጾም እዮም ተሰቒሎማ ሒዛቶም ናብ ብሪጣንያ ክትምለስያ ዝብል እምነት እኳ እንተነበሮም ብሪጣንያውያን በጻሕቲ ሃገር ዝኾኑ መራሕ መኪናን ካልኣዩን ጎርዳዕዳዕ ዝብል ድምፂ ሰሚዖም ብኡንቡ ናብ ፖሊስ ደው ኢሎም እቶም ሓተት ዕቑባ ካሃድሙ ፈቲኖም ግና ከምልጡ ኣይከኣሉን ፖሊስ ነቶም ሓተት ዕቑባ ትሕቲ ዕድመ ናብ ዝእለይሉ ማእከል ይወሲዶም እቲ ማእከል ክቕበሎም ፈቓደኛ ብዘይምዃኑ ግና ፖሊስ እውን ብናጻ ኣፋኒዎም ኣብ ሱዳን ዞባ ዳርፉር ብዝተጓህረ ሓድሽ ግጭት 10 ሰባት ከም ዝተቐትሉ ተሓቢሩ እቲ ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ምዕራብ ዳርፉር ዝተጓህረ ግጭት ናይ ዓረብ መበቆል ዘለዎም ኣስታት 500 ዕጡቓት ኣብ ሓንቲ ጸለምቲ ደቀባ ዝነብሩላ ቁሸት ድሕሪ ዝፈጸምዎ መጥቃዕቲ ከም ዝተጓህረ ተገሊጹ መንግስቲ ሱዳን ኣብ ዳርፉር መጥቃዕቲ ከም ዝተፈጸመ እኳ እንተጠቐሰ ኣብ ህዝቢ ዝወረደ ጉድኣት ብዝርዝር ኣይነጸረን እንተኾነ 10 ሰባት ከም ዝተቐትሉን ልዕሊ 60 ድማ ከም ዝቆሰሉን ነናይ ዓይኒ መሰኻክር ብምጥቃስ ማዕከናት ዜና ጸብጺበን ቀዳማይ ሚኒስተር ዓብደላ ሐምዶክ ናብቲ ግጭት ዝተጓህረሉ ከባቢ ተወሳኺ ሰራዊት ክዋፈር ምዃኑ ኣፍሊጡሎ እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ ሰላም ከመይ ተቐኒዩ ዝኸበርኩም ኣፍቃር ስፖርት ኣብዚ ናይ ሎሚ ሰሉስ 28 ሐምለ መደብና ንቕድድም ብሽክለታ ሞተር ሳይክልን ኩዕሶ እግርን ዝድህስስ ትሕቶታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ክሳብ መዛዘሚ መደብና ሓቢርኩም ምሳና ክትጸንሑ ብኽብሪ ንዕድም ኤርትራዊ ተቐዳዳማይ ብሽክለታ ናትናኤል ተስፋጽዮን ዝሓለፈ ቀዳም ኣብ ኢጣልያ ብዘካየዶ ናይ 137 ኪሎ ሜትር ውድድር ሳልሳይ ደረጃ ብምሓዝ ደሚቑ ወፂኡ ኣባል ደቡብ ኣፍሪቃዊት ኮንቲኔንታል ቲም ኒፖን ቴሌግራፍ ኤን ቴሌፎን ማለት ኤንቲቲ ዝኾነ ናትናኤል ካብ 30 ክለባት ዝተዋጽኡ 194 ተቐዳደምቲ ኣብ ዝተሳተፍሉ ናይ ሓደ መዓልቲ ውድድር ክላሲካል ቸርኪቶ ሞንቲ ኮራሊዩ ነዚ ዓወት እዚ ከመዝግብ ክኢሉ ኣብቲ ዕለት ኢጣልያዊ ጂዮቫኒ ኣልዮቲ ንመቐዳድምቱ ብሓደ ደቂቕን 4 ካልኢታትን ብምፍላይ ቀዳማይ ኮይኑ ንብሕቱ ከኣቱን ከሎ ድሒራ 6 ተቐዳደምቲ ሒዛ ካብ ዝመጸት ጉጅለ ድማ ኢጣልያዊ ሳሙኤል ሪቪ ቅድሚ ናትናኤል መዛዘሚ መስመር ረጊጹ ወዲ 21 ዓመት ናትናኤል ተስፋጽዮን ተዓዋቲ ብጫን ጻዕዳን ማልያ ዙር ሩዋንዳ 2020 ከምኡን ተዓዋቲ ጻዕዳ ማልያ ዙር ላትሮፒካላ ሚሳቦንጎ ክኸውን ዝኽኣለ ኣብ መጻኢ ልዑል ተስፋ ዘለዎ ተቐዳዳማ እዩ ኣጥቃዓይ ክለብ ባርሰሎና ሊዮኔል ሜሲ ሓደ ካብቶም ኣብ ልዕሊ ሕብረተሰብ ዝዓለምና ዓብ ጽልዋ ዝሕድሩ ተጻወት እዩ እዚ ጽልዋ እዚ ድማ ብፍላይ ኣብ ኣርጀንቲናን ኣብታ ግዛት እስጳኛ ዝኾነት ርእሰ ምሕዳር ካታሎንያን ጎሊሑ ይርአ ትካል ስታትስቲክስ ብምሕዳር ዞባ ካታሎንያ ኣብ ሳልስቲ እዚ ብዘርግሖ ሓበሬታ መሰረት ካብቶም ኣብ 2019 ኣብ ዞባ ዝተወልዱ ህጻናት እቶም 500 ሊዮ ዝብል ስም ብወለዶም ተዋሂቦም እዚ ድማ ን8.22 ሚእታዊት ቁጽር ናይቶም ኣብቲ እዋን ዝተወልዱ ህጻናት ዝሽፍን እዩ ኣብ ዞባ ካታሎንያ ሊዮ ዝብል ስም ካብ ግዜ ናብ ግዜ እናጉላዕልዐ ይመጽእ ምህላው ዝተሓበረ ክኸውን ከሎ ከም ኣብነት ኣብ 2010 ን136 ህጻናት ኣብ 2017 ካ ን433 ህጻናት ሊዮ ዝብል ስም ተዋሂቦም ስፒድዌይ ሓደ ካብ ዓይነታት ስፖርት ሞተር ሳይክል እዩ እዚ ዓይነት ስፖርት እዚ ብ4 ወይ ድማ 6 ኣባላት ብዝቆመት ጋንታ ዝካየድ ቅድድም ኮይኑ ክልተ ጋንታታት ኣብ ሓደ ናይ እንቋቑሖ ቅርጺ ዘለዎ ስታድዮም ብምኽላል ንሓድሕደን ይወዳደራ
ሓደ ዙርያ ካብ 260 ክሳብ 425 ሜትሮ ርሕቀት ክህልወን ከሎ ንምሽፋኑ ከዓ ትሕቲ 1 ደቂቕ ይወስድ። እቶም ተቐዳደምቲ ዝጥቀሙለን ሞተር ሳይክል ብዘይ ልጓምን ብሓደ ማርሻን ጥራይ ዝንቀሳቐሳ ብምዃነን ገለ ነቲ ውድድር ፍሉይ ካብ ዝገብሮ ረቑሒታት እዩ። ውድድር ስፒድዌይ ኣብ ከም በዓል እንግሊዝ፣ ፖላንድ፣ ስዊድን፣ ዴንማርክን ኣዝዩ ፍትው ዓይነት ስፖርት እዩ። ብፍላይ ከዓ ኣብ ገለገለ ክፋላት ሃገረ ፖላንድ ልዕሊ ኩዕሶ እግሪ ኣብ ቅድሚት ይስራዕ። ኣብ ዝሓለፈ መዓልታት ሞተር ሊብሊንን ግሩድዝያንዝን ዝተባህላ ክልተ ፖላንዳውያን ክለባት ውድድር ስፒድዌይ ነይርወን። ይኹን እምበር ኣብዚ ግዜ እዚ ብዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ መምርሒታት ማሕበራዊ ምፍንታት ንምኽባር ተባሂሉ ውሑዳት ትኬታት ጥራዩ ናብ ዕዳጋ ወሪዱ። ከም ውፅኢቱ ብዙሓት ደገፍቲ መእተው ትኬት ክረኽቡ እኳ እንተዘይከኣሉ ንጋንቶም ብኣካል ካብ ምዕዛብ ግን ኣይተዓንቀጹን። ብዘይ ትኬት ደኣ ብኸመይ ደበልኩም? እዞም ዕሉላት ደገፍቲ 21 ዕፍሪታት ማለት ክሬናት ብምክራይን ብምዕዳግን ኣብ ሰዓቶም እዮም ኣብ ዙርያት ውድድር ክካየደሉ ተመዲቡ ዝነበረ ስታድዮም ተረኺቦም። ኣብ ነፍሲ ወከፍ ልዕሊ ቁመት እቲ ስታድዮም ዝተዘርግሐት ዕፍሪት ካብ 3 ክሳብ 4 ሰባት ተሰቒሎም ድማ ርችት ብምውላዕን ሆ ብምባልን ንጋንቶም ደገፍ እናሃቡ ነቲ ውድድር ብዘይ ዋላ ሓንቲ ጸገም ተዓዚቦሞ። እታ ዕፍሪታት ንኽዕድጉን ንኽካረዩን ዝቐሰበቶም ጋንቶኦም እውን ኣየስተሕፈረቶምን። ንመጋጥምታ 58-32 ብዝኾነ ውፅኢት ረቲዓታ። ሓለቓ ጋንታ ሪያል ማድሪድ ሰርጂዮ ራሞስ በዓልቲ ቤቱ 4ይ ቆልዓ ከም ዝወለደት ንሱ በዓልቲ ቤቱን ሓድሽ ወዱን ብሓባር ዘትረፍዎ ስእሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ብምልጣፍ ኣላልዩ። ንሱ ነቲ ስእሊ ምስ ሓድሽ ውላደይ ከላልየኩም ከለኹ ሓገውሲ ይስማዓኒ። እቲ ናጽላን ኣዲኡን ኣብ ጽቡቕ ኩነታት ይርከቡ ኣለዉ። ክብርቲ ኣፍቃሪተይ ኣነ ብኣኺ ኣዝየ ኮሪዕ ኮይነ ክሳብ ዝረፋተት የፍቀረክየ ብዝብል ጽሑፍ ኣሰኒዎ። ራሞስን ናይ ቴሌቭዥን ውሪይቲ ሰብ ዝኾነት በዓልቲ ቤቱ ፒላር ሩቤን ነቲ ሓድሽ ውላዶም ማክሲሞ አንድሪያኖ ዝብል ስም ሂቦም ኣለዉ። ኣብ 2019 ኣብ ሲቪያ ስጳኛ ብወግዒ ቃል ኪዳን ዝኣሰሩ ራሞስን ሪቢዮን ኣቐዲሞም ሰርጂዮ ጁኒየር፣ ማርኮን አሌሃንድሮን ዝበሃሉ ደቂ ኣፍሬም እዮም። ተጻወቲ ኣርሰናል ኣብ ዝሓለፈ መዓልታት ነቲ ኣብ ወቕቲ ውድድር 2020-2021 ዝለበስዎ ማልያ ኣብ ዘወዓውዕሉ ኤስኩዊሪ ምስ ዝተባሃለ ምስ ፋሽን ደቂ ተባዕትዮ ዝተኣሳሰር ንጥፈታት ዘካይድ ትካል ሓበራዊ ዕላል ኣካይዶም ነይሮም። ኣብቲ ዕላል ኣብ መስትያት ተገቲሩ ዝበዝሐ ግዜ ዘጥፍእ መንክም እዩ ዝብል ሕቶ ቀሪቡሎም ነይሩ። ነዚ ሕቶ ሰዓድ ኮሊስናች ኦቦምያንግ ነብሱ ምስ ተሓጸበ ንጸጉሪ ርእሱ ስርዓት ንምትሓዝ ኣብ መስትያት ነዊሕ ዝገብር ሜሲት ኦዚል እውን ዳርጉ እዩ ብምባል ክምልስ እንከሎ ኦዚል ኣብ መንጎ ኣትዩ ኣነ እመነኒ ዘይከውን ነገር እዙ ብምባል ነብሱ ተኸላኺሉ። ኦቦምያንግ ቦገኑ እወ ልክ ኣነ ኣብ መስትያት ግዜ ወስደ ኢሉ ክእመን እንከሎ ኣሌክሳንደር ላካዜት ድማ ከም ትፈልጦ ክፉኣት ወይ ዘይሙልክዓት ሰባት ኣብ መስትያት ነዊሕ ግዜ የድልዮም እዩ ብምባል ንኦቦምያንግ ክጎጥዮ እኳ እንተሓሰበ ኦቦምያንግ ግን ኣሃ ክፉእ ሰብ እወ ብርግጽ ብምባል ላካዜቲ ንዘቕረቦ ምጉት ተቐቢሉ። ክለብ ዩቬንቱስ ውድድር ሴርያ ኢጣልያ ዓመተ ስፖርት 2019-2020 ንኽፍጸም ክልተ ጸወታታት ተሪፍዎን ከሎ ሻምፒዮን ምዃና ኣረጋጊጻ። እታ ጋንታ ንታሽዓይ ዓመታ ኣከታቲላ ሻምፒዮንነት ከተረጋግጽ ዝኽኣለት ብሰንበት ንሳምፕዶርያ 2-0 ረቲዓ ንነጥባ ናብ 83 ክብ ድሕሪ ምባልያ። ኢንተር ሚላን ብ76 ኣትላንታን ላዚዮን ከዓ ብ75 ነጥቢ ካብ ካልኣይ ክሳብ ራብዓይ ተሰሪዐን ኣለዋ። እዘን ሰለስተ ጋንታታት ተሪፎ ኣብ ዘሎ ክልተ ግጥማት ዋላ እኳ እንተተዓወታ ነታ ብ7 ነጥቢ ትበልፀን ዘላ ዩቬንቱስ ከርክባ ኣይከላንየን። ስለ ዝኾነ ድማ ዝተረፈ ውድድረን ካልኣይ ደረጃ ንምሓዝዩ ክኸውን። ሽልማት ወርቃዊ ጫማ ኣብ ቀዳማይ ሊግ ሃገራት ኤውሮጳ ብብዝሒ ጎል ንዝተዓወተ ተጻዋታይ ዝውሃብ ሽልማት እዩ። ክሳብ ብቕድሚ ትማሊ ሰንበት ድማ ኣብዚ ውድድር ኣጥቃዒ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ዝኾነ ፖላንዳዊ ሮቤርቶ ሌቫንዶቭስኪ ብ34 ጎላት ላዕለዋይ ኢድ ሒዙ ጸኒሑ። ቅድሚ 2 ሰሙን ቡንደስሊጋ ጀርመን ኣቐዲሙ ብምዛሙ ሴራ ኢጣልያ ከዓ ንኽፍጸም ገና ገለ ጸወታታት ተሪፍዎ ብምህላው ኢጣልያዊ ኣጥቃዒ ክለብ ላዚዮ ቺሮ ኤምቦሊን ፖርቱጋላዊ ኣጥቃዒ ክለብ ዩቬንቱስ ክርስቲያኖ ሮናልዶን ንሌቫንዶቭስኪ ክበልጽዎ ልዑል ተኽእሎ ከም ዘለዎም ሓቢርናኩም ነርና። እነሆ ድማ ኢሞቤሊ ብሰንበት ጋንቱ ንክለብ ቬሮና 5-1 ኣብ ዝሰዓረትሉ ጸወታ 3 ጎላት ብምእታው ሃትሪክ ሰሪሑ ንሌቫንዶቭስኪ ብ34 ጎላት ክመዕራርዮ ክኢሉሎ። ክርስቲያኖ ብወገኑ ጋንቱ ንሳምፕዶርያ 2-0 ኣብ ዝረታዓትሉ ጸወታ ሓንቲ ጎል ብምብርጋት ንብዝሒ ጎላቱ ናብ 31 ኣበሪኹ። ኣብዚ ዓመተ ስፖርት ኢሞቢሌ 14 ክርስቲያኖ ድማ 12 ጎላት ካብ ፍጹም ቅላዕ ከመዝግቡን ከለው ሌቫንዶቭስኪ 5 ጎላት ጥራዩ ብመንገዲ ፍጹም ቅላዕ ኣቑፂሩ።
ፖርቱጋላዊ አሰልጣኒ ሆዜ ሞሪኖ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ብዝጨበጦ ዋንጫታት ጥራይ ዘይኮነስ ኣብ ማዕከናት ዜና ቀሪቡ ብዝሰንዶም ኣዛናይ ሕንዝን ከምኡን ተረካብን ዘረባታቱን ዝተፈልጠዩ ንሱ ናይ መወዳእታ ግጥሙ አንጻር ክሪስታል ፓላስ ቅድሚ ምስልሳሉ ናብ ቶተንሃም ካብ እትመጽእ ዝዕግብ ውጽኢት ኣይመዝገብካን ኢሎም ንዝበድህዎ ጋዜጠኛታት ኣብ ወርሒ ሕዳር ናብ ቶተንሃም ክመጽእ እንከለኹ ታጋንታ ካብ ኣርሰናል ብ3 ነጥቢ ጥራይ ድሒራ መበል 14 ደረጃ ሒዛ ነይራ ማለት ካብ ራብዓይ ተርታ ድማ 12 ነጥብታት ተመቲታ ነርና ብድሕሪኡ ዝተኣከበ ነጥብታት ጥራይ እንተዳ ጸብጺብኩሞ ኣብ ፕሪምየር ሊግ ራብዓይ ደረጃ ይሰርዓኒ ራብዓይ ተርታ ፕሪምየር ሊግ ዘኽፍዩ ኢልኩም ተሓስቡ እንተዳ ኮይንኩም ከዓ ርእቶኹም ስለ ዝኾነ ኣይቃወመኩምን እየ ወራይ ኣብዚ ዝሓለፈ 5 ግጥማት እቲ ዝበዝሐ ነጥቢ ማለት 13 ነጥቢ ዘዋህለለ ኣነ ናይዚ ዝሓለፈ 5 ጸወታታት ሻምፒዮን ኣነ ስለ ዝኾንኩ መዳልያ ክትህቡኒ ትኽእሉ ኢኹም ዝብል መልሲ ብምሃብ ኣስዒዎም ውድድር ኩዕሶ እግሪ ፕሪምየር ሊግ ዓዲ እንግሊዝ ወቅቲ ስፖርት 2019-2020 ብቅድሚት ማል ሰንበት ብዝተኻየደ 10 ግጥማት ኣኽቲሙ ኣብዚ ናይ መዛዘመ ዕለት ሻምፒዮን እዚ ዓመት ሊቨርፑል ንኒውካስል 3-1 ቀፂዓ ንብዝሕ ነጥባ ናብ 99 ብምዕራግ ንናይ ገዛእ ርእሳ ክብረ ወሰን ኣመሓይሻ እዛ ጋንታ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ታሪክ ዝለዓለ ነጥቢ ማለት 97 ነጥቢ ኣቁፂራ ብምንባራ ናይ 2 ነጥቢ ዕቤት እኳ እንተገበረት ማንቸስተር ሲቲ ንዝነበረቶ ናይ 100 ነጥቢ ክብሪ ግን ክትበጽሖ ኣይከኣለትን ሊቨርፑል ንሳልሳይ ተኸታታሊ ዓመተ ስፖርት ኣብ ሜዳ ከይተሰዓረት ንፕሪምየር ሊግ ክትፍጽም ብምብቃዕ ዓብዪ ኣድናቆት ከተተርፍ በቂዓላ ن10 ዓመታት ማልያ ክለብ ማንቸስተር ሲቲ ለቢሱ ዝተጻወተ ስፓኛዊ ዴቪድ ሲልቫ ናይ መሰናበቲ ግጥሙ ኣብ ዝገበረሉ ጾታ ማንቸስተር ሲቲ ንኖርዊች 5-0 ደኪራታ ኣብዚ ጾታ ክልተ ሸቶታት ዘቑፀረ ቤልጅማዊ ኬቪን ዶብሬን ሓንቲ ናብ ጎል ዝተቐየረት ኩዕሶ ብምኽሻን ኣብዚ ናይ ውድድር ወቕቲ ንጎል ዝቐረቦ ብዝሒ ኳዕሳሱ ናብ 20 ክብ ብምባሉ ስሙ ምስ ፈረንሳዊ ኣጥቃዒ ኣርሰናል ዝነበረ ቴሪ ኦንሪ ብኽብሪ ከጽሕፍ ክኢሉ ሓላው ልዳት ሲቲ ኤንደርሰን ብሸነኹ ኣብ 16 ግጥማት ንልዳቱ ከድፈረ ብምውፅኡ ተሸላሚ ወርቃዊ ጓንቲ ኮይኑ ሲቲ ብ81 ነጥቢ ማለት ካብ ሊቨርፑል ብ18 ነጥቢ ማሕዲጋ ካልኣይ ደረጃ ስለ ዝሓዘት ኣብ ዓመተ ስፖርት 2017-18 ኣብ ልዕሊ ካልአይቲ ዝወፀት ማንቸስተር ዩናይትድ ንዘንበረቶ ዝዓበየ ጋግ ማለት ናይ 19 ነጥቢ ፍልልይ ከድፈረት ወፅያ ክለባት ሊቨርፑልን ማንቸስተር ሲቲን ኣቐዲመንን ናብ ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ምስጋረን ኣረጋጊፀን ናብዚ ብዓይኒ ክብሪ ኩዕሶ እግርን ፋይናንሳዊ መኽሰባቱን ከም ሓደ ካብ ዓበይቲ መድረኻት ዓለምና ዝረአ ውድድር ንምእታው ክለባት ማንቸስተር ዩናይትድ ቼልሲን ሌስተር ሲቲን ተሪፉን ዝነበረ ክልተ ኮታታት ንምምላእ በሰንበት ሓያል ቃልስየን ኣካይደን ናብዚ ውድድር ንኸተኣቱ ሓንቲ ነጥቢ ጥራይ ተድልያ ዝነበረት ዩናይትድ ኣብ ልዕሊ ሌስተር ሲቲ 2-0 ተዓዊታ ብ66 ነጥብን 26 ጸብለልታ ጎልን ናይ ሻምፒዮንስ ሊግ ቦታ ኣውሒሳ ክሳብ ወርሒ ጥሪ ኣብ ዝነበረ ጊዜያት ኣሰካፍ በቓት ሓዚላ ዝነበረት ማንቸስተር ዩናይትድ ኣብቲ ወርሒ ንፖርቱጋላዊ ኣካፋሊ ብሩኖ ፈርናንደዝ ከተፈርም ብምኻላ ዓብ ለውጢ ከተንጸባርቕ ከም ዝበቓት ብዙሓት ይሰማምዑ ኣብቲ እዋን ምስ ሌስተር ሲቲን ዝነበራ ን14 ነጥቢ ፍልልይ ኣሕውያ ነታ ጋንታ ሓሊፋታ ብምኻዳ ድማ ዝዓበየ ምስክር ናይዝዩ ኣብ ምፍላም ዝዓመተ ስፖርት ሓደ ኣፍቃሪ ኩዕሶ እግሪ ተጻዋታይ ዩናይትድ ጄስ ሊንጋርድ ነዚ ዓመት እዚኣ ኣብ ፕሪምየር ሊግ እንከውን ተኹን ጎል ወይ ድማ ቀረብ ከበርከተ ክውዳዩ ኢሉ ኣብ ሓደ ናይ መወራረዲ ማለት ስኮሜሳ ትካል 10 ፓውንድ ኣትሒዙ ነይሩ በዛ ትሕዝቶ እዚኣ ድማ 670 ፓውንድ ንኽድልብ ተኽእሎ ነይርዎ ይኹን እምበር ዓመት ሙሉእ ንልዳት መጋጠምቲ ጋንታታት ክደፍር ዘይከኣለ ሊንጋርድ ኣብዚ መዛዘመ ዕለትን መዛዘመ ደቂቕን ማለት ኣብ 98 ደቂቕ ናይዚ ወቕቲ ፈላሚትን ናይ መወዳእታን ጎል ብምቑፃሩ ነቲ ደጋፊ ረብሕ ዝበለ ገንዘብ ካብ ምርካብ ዓንቂፅዎ ካብ ወርሒ ናሓሴ 2019 ክሳብ ወርሒ ሐምሌ 2020 ን310 መዓልታት ምስ ቀዳሞት 4 ጋንታታት ተሰሪዓ ዝሓገየት ሌስተር ሲቲ ኣብ መወዳእታ መድረኽ ናብ 5ይ ደረጃ ወሪዳ ካብ ውድድር ሻምፒዮንስ ሊግ ተኣልያ ናብ ውድድር ሊግ ኤውሮጳ ብምድርባያ ነተጻወታ ኣሰልጠንታን ደገፍታን ኣዝዩ ዘጓየ ፍጻሜ ነይሩ ኣጥቃዒታ ጋንታ ጂሚ ቫርዲ ብ23 ጎላት ተዓዋቲ ውድድር ኮኸባ መዝጋብ ሸቶ ብምዃን ወናኒ ወርቃዊ ጫማ ክኸውን ብምብቅዑ ካብ ብጾቱ ብዝተፈልየ መልክዕ ብመጠኑ መጸናንዒ ረኺቡ ወዲ 33 ዓመት ቫርዲ ነዛ ክብሪ ክረክብ ዝኽኣለ ብዕድመ ዝዓበየ ተጻዋታይ ብምዃን ሓድሽ ክብሪ ወሰን ኣስፊሩሎ ብዩናይትድ ብ15 ጸብለልታ ጎል ተበሊጻ 4ይ ደረጃ ተሰሪዓ ውድድራ ዝፈጸመት ቸልሲ ንዎልቭስ 2-0 ስለ ዘፋነወታ ዝመጽእ ዓመት ኣብ ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ከተሳተፍያ
بمسرت حبريتا دويلوتي ጉጅለ ቢዝነስ ስፖርት ማንቸስተር ዩናይትድን ቸልሲን ሱታፊየን ኣብዚ ዓቢ መድረኽ ስፖርት ከረጋግጻ ብምኻለን ነፍሲ ወከፈን 55 ሚልዮን ዩሮ ናብ ካዝነን ኣታዊ ክገብራን ሌስተር በንጻሩ ኣብ ውድድር ሊግ ኤውሮጳ ክትሕጸር ብምዃና 8 ሚልዮን ዩሮ ጥራይ ክትረክብ እያ ወልቭስ ቦገና ብሰረቲ ብቸልሲ ዝወረዳ ስዕረት ደረጃ ካብ ሻድሻይ ናብ ሻብዓይ ብምንቅልቋሉ ንዝመጽእ ዓመተ ስፖርት ኣብ ውድድር ሊግ ኤውሮጳ ክትህሉ ድያ ኣይክትህሉን ከተረጋግጽ እንተዳ ኮይና ክሳብ ባሕቲ ነሓሴ ንኽትጽበ ክትግደድ እያ ኣብዚ ዕለት ኣርሰናልን ቸልሲን ዋንጫ ኤፍኤን ሙናን ኣብ ዝገብሮ ጸወታ ወልቭስ ኣብ ጎኒ ዓወት ቸልሲ ደው ክትብል እያ እቲ ውጽኢት በንጻር እንተዳ ኮይኑ ግን ኣርሰናል ብዋጋ ወልቭስ ኣብ ውድድር ሊግ ኤውሮጳ ክትጻወት እያ ب58 ነጥቢ 7 ተርታ ሒዛ ዝቐነየት ቶተናም ምስ ክሪስታል ፓላስ ሓደ ብሓደ እኳ ክትፈላለን ተኻእለት ሻድሸይቲ ዝነበረት ወልቭስ ብቸልሲ 3 ሰዓረት ግን ንዓ ኮርኒዓ ብጎል ጸብለል ኢላ ሻድሻይ ተርታ ንኸትበሕት ኣይተጸገመትን ከም ውጽኢት ናይ ዝኻ ኣብ ውድድር ሊግ ኤውሮጳ ተሳታፊት ክትከውን እያ ካብ ሻምናይ ክሳብ መበል 16 ተሰሪዐን ጸንሓ ክለባት ናይ ፕሪምየር ሊግ ቀጻልነተን ኣቐዲመን ዘውሓሳ ክኾና እንከለዋ ኖርዊች ድማ ናብ ታሕተዋይ ዲቪዥን ክትምለስ ምዃና ብእዋንያ ኣፍሊጣ ቐንያ ምስ ኖርዊች ሓቢረን ናብ ታሕቲ ዝወርዳ ክልተ ጋንታታት መነመንየን ንዝብል ሕቶ ዝምልሰ ግን ናይ ብቕድሚ ትማሊ ሰንበት ግጥሚ ነይሩ ኣብ ዝሓለፈ ሰሙን ንኣሰልጣኒ ኒገል ፒርሰን ዘሰናበተት ዋትፎርድ ብኣርሰናል 3-2 ተሳዒራ ናብ ማዕሞ ክትኣቱን ከላ ኣብ ፕሪምየር ሊግ ን5 ዓመታት ጸንሐት ቦርንማውዝ ከዓ ንኤቨርተን 3-1 ክትስዕራ እኳ እንተኻእለት ኣስቶን ቪላ ምስ ዌስትሃም ገጢማ 1.3 ማቕለት ግን ብሓንቲ ነጥቢ ተበሊጻ ኣብ ፕሪምየር ሊግ ንሻድሻይ ዓመት ካብ ምስራር ተዓንቂፋ ብሸቶ ንቪላ ማዕረ ክትወፅእ ዘብቃዓ እንግሊዛዊ ኣካፋሊ ጃክ ግሊሪሽ ኣብዚ ክራማት ናብ ማንቸስተር ዩናይትድ ከምርሕ ምዃኑ ብሰፊሑ ክውረ ጸኒሕዩ ቪላ ኣብ ፕሪምየር ሊግ ህላውነታ ድሕሪ ሙሓሳ ጋዜጠኛታት ንኣሰልጣን ታጋንታ ዲን ስሚዝ ግሪሊሽ ምስ ቪላ ዝቕጽል ዶ ይመስለካ ወይ ድማ ናብ ኣይነይቲ ጋንታ ክኸይድዩ ኢልካ ትጽበ ዝብል ሕቶ ኣቕሪቦምሉ ነይሮም ስሚዝ ከዓ ግሪሊሽ ምሳይ ከይዱ ሙሉእ ለይቲ ክሰቲ ክሓድር እዩ ኣብዚ እዋን ተኣንኮ ዝህበኩም መልሲ እዚኣያ ብምባል ኣፎም ኣትሒዝዎም ወላዲኡ ንስሚዝ ኣብ መወዳእታ ወርሒ ግንቦት ናይ ዝዓመት ብሰንኪ ኮቪድ-19 ህይወቱ ከም ሰኣነ ዝዝከር እዩ እቲ ሰልጣኒ እታ ኣብዚ ዓመት እዚ ናብ ፕሪምየር ሊግ ዝተሓወሰት ጋንቱ ኣብ ዝቕጽል ዓመት እውን ኣብዚ ሊግ ክትቅጽል ምዃና ብምርጋጽ ንዝተረኽበ ዓወትን ሓጎስን ነቲ ብህይወት ዘየለ ወላዲኡ ወፊዎ ንሱ ብተወሳኺ ኣቦይ ብርግጽ ኣብ ሰማይ ኮይኑ ይዕዘበና ኣሎ ብምልኦም ስድራይ እውን በዚ ዓወት እዚ ሕቡናት እዮም ካብቲ ዝሓለፈ ዓመት ንፕሪምየር ሊግ ንምሕላፍ ዝሓፈስናዮ ፍረ ዕዮና እዚ ናይ ሕጂ ዝበለጸ እዩ ኢሉ ወላድ ስሚዝ ኣብ ስታድየም ቪላ ፓርክ ከም ኣኽባሪ ጸጥታ ኮይኑ ይሰርሕ ነይሩ ጸወታታት ፕሪምየር ሊግ ብድሕሪ ምቕጻሉ እታ ንሱ ዝለብሳ ዝነበረ ዩኒፎርም ኣብ ሓደ ኮርስ ናይቲ ስታድየም ተሰቒላ ትርከብ ፕሪምየር ሊግ ዓዲ እንግሊዝ ዓመተ ውድድር 2020-2021 ዝመጽእ 12 መስከረም ጀሚሩ 23 ግንቦት 2021 ክፍጸም መደብ ተታሒዙሎ ሓለቓ ጋንታ ዋትፎርድ ትሮይ ዲነይ ጋንቱ ናብቲ ብሻምፒዮንሺፕ ዝፍለጥ ታሕተዋይ ዲቪዥን ድሕሪ ምውራዳ ምስ ጋዜጠኛ ስካይ ስፖርት ብቐጥታ ሓጺር ቃለ መጠይቕ ኣካይዱ ነይሩ ኣብቲ ቃለ መጠይቕ ዲነይ ንክለብ ዋትፎርድ ክሰናበታ ከም ዝኽእል ነቲ ጋዜጠኛ ምስ ኣፍኣመሉ እቲ ጋዜጠኛ ድማ ነቲ ወዲ 32 ዓመት ተጻዋታይ ካብ ዋትፎርድ ጥራይ ዘይኮነስ ብሓፈሻ ካብ ኩዕሶ እግሪ ጠቕሊልካ ተሰናቢትካ ጫማ ካዶ ትሰቅል ትኸውን ዝብል ሕቶ ወርዊሩሉ በዚ ሕቶ እዚ ዝተቖጥዐ ዲነይ ድማ ክሳብ ክንዱ ኣረጊት ኣይኮንኩን ደረቐኛ ደቓላ ብምባል ብጸርፊ ተሳሂልዎ ይኹን እምበር ዲነይ ነቲ ብስምዒት ተዋሒጡ ዘውፅኦ ጸርፊ ብኡንብኡ ስለ ዝተጣዕሰሉ ካብ ኣፈይ ከውፅኦ ዘይግባእኒ ቃላት ኣውፅኤ ብምባል ይቕሬታ ሓቲቱ እቲ ጋዜጠኛ ድማ ይቕሬታ ብምሕታትካ ይቐኒለይ ብምባል ኣመስጊኑ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ሒዝናልኩም ዘቐረብና መደብ ስፖርት ተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላምን ጥዕናን ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ